شام ٿي وئي، الله گرمي نه وئي. هوٽل ووٽل به بند لڳي پئي آ، برف به يار جي شايد کپي وئي آ الائي ڇا. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آهي؟ خير و امن. ڪاڏي ڇوڪرا به او ننڍڙا حيدرآباد پاڻي چڪو ته پيا پٽ ٿڌو آ؟ پاڻي ٿڌو آ؟ پاڻي ٿڌو آ؟ هل مان نه پيتو نه. اڇا توهان به هاڻي ويٺا هوندو. ها پينداسي پاڻي؟ نه نه. پيو حجاب نه ڪيو؟ نه بابا مان حجاب ڇو ڪندم. بابا شرم نه ڪر، صفا ميان ڳوٺ اسان جو محبتي ماڻهن جو معنيٰ ڳوٺ آ، فقيرن جو ڳوٺ آ، معنيٰ اسان خدمت ڪندا آهيون ماڻهن جي. اڇا نه پيندو؟ روزو رکيو اٿو؟ روزا ته گذري ويا. عيد ئي گذري وئي سائين. نه اسان کي اهو يعني خيال بيٺو آ نه وري. ٻيو خير آ سائين؟ ها ٻيو خير آ. ڪاڏي وڃو ٿا مان سمجهان؟ ها شڪارپور وڃان ٿا، آيم گهمڻ ميان ڳوٺ. گهمڻ آيا؟ ها گهمڻ، سٺو هڪڙو مطلب شهر آ پنهنجو هڪڙو اباڻو. نه نه سائين بلڪل. پر پوء آياسي وري هاڻي وري شام جو ٽائيم آ، گرمي الاهي ٿي وئي آ، مان چيو هاڻي. اهو ٻار ٻچا گهڻا هئا سائين توهان کي؟ اهو ٻار ٻچا هوندو نه؟ الحمدلله. ها گهڻا اٿو خير سان؟ آهن 2 3 تائين. ها اسان کي 5 آهن سائين. ها توهان کي معنيٰ 2 3، معنيٰ 2 3 به ته 5 ٿي ويا، معنيٰ برابر ٿي ويا. نه سائين 2 3 مطلب يا 2 يا 3. معنيٰ يقين نٿو وڃان، پڪ نٿو ته گهڻا. بابا 2 آهن. اڇا 2. پر 3 جي تياري ۾ آهيون. تياري ۾ معنيٰ پروگرام رکيو اٿو معنيٰ. ها مطلب پلان هلي ٿو. ها ان لاء ڪجهه گهرائيندو ماڻهو او منهنجو مطلب آهي ته نه نه اصل ۾ ائين زبان چمچي چوندا آهن. لومبو آ ڪو لابا لابا وانگار ڪندا آهيو ماڻهو. لفظ نڪري ويو مان. ٻيو خير آ سائين. عجيب ماڻهو يار. اڇا ها يار مان ڳالهه ڏسي ٻيو ڪم جي. اهو شادي ڪئي اٿو شادي؟ ٻه ٻار باقي ڇا مان وائي فائي مان ڊائونلوڊ ڪيا گوگل مان ڪڍيا. اڇا ٿيندو آ نه سائين هڪڙو وري شادي جو ماڻهو جو پروگرام پوء هوندو آ نه وري هڪڙو. تان ڀلا تان کي هاڻي معنيٰ پيدا ٿيا هجن هاڻي ڄائو تان کي خبر ناهي. شڪارپور ويندو؟ جي ها. سکر هلون. سکر؟ اتي ڇا ڪندا؟ ڪم آ منهنجو اتي. پندا هيا؟ نه ڪم آ اتي منهنجو نه. هلي. توهان هلو ته پوء توهان کي وٺي هلان. هلي. ائين هڪ کان ٻه هونداسين ڳالهائڻ ٻولهائڻ ۾، جيئن هتي ڪچهري ٿا ڪيون ائين رستي ۾ ڪچهري ڪنداسين. مان ڪچهري ته ڪونه ٿو ڪريان، زوري ڳچي ۾ پوندو. وڃ پوء مان وڃان ٿو شڪارپور. ها. توهان اٿو پنهنجو ڪم ڪيو. ها، هي دڪان ڪڏهن کوليو اٿئي؟ ڪهڙو؟ هي توهان جو نه؟ اڙي هچا پئي ته ٻڌاريمانء ته مان گهمڻ آيو آهيان، شڪارپور جو آهيان، ميان جي ڳوٺ گهمڻ آيو آهيان. ها، هي گڏو ڀلو وتو اٿئي يار. گهڻي ملي هي جوٽر گڏ؟ مان کي به کپندو يار. ڪاهي وڃ بس اهو. ها؟ ڪاهي وڃ اهو. نه نه پئسا ٻڌاء، اهي ڇو ڪاهيون، حق ٻڌاء. اري منهنجو ناهي، خدا جي مار پئي منهنجو ناهي. تنهنجو ناهي؟ مان ويٺو آهيان، گهمڻ آيو آهيان، مان وڃان اري ٿو. بيٺو تان جي سامهون آهي نه وري تان جي ڪري چوان. منهنجو آ، منهنجو آ، هوشياري وٺ. هن جو اڇا. آيا گڏا وٺ the آ. ڪير آهي يار؟ الائي اري مان کي به تنگ ڪيو اٿئي گڏي تي ويٺو آهيان اچي ڪري تنگ ٿو ڪري. ها. تنهنجو ڪم اهو آهي. نه نه سائين اصل ٻڌو تيراٿي به رکي اٿو معنيٰ برف برف هلائيندا هوندو نه. اڙي مان ناهي رکي ذليل، مان ناهي رکي اهي. اڇا چڙو ڇو ٿا؟ هن کان پڇ پوئين هن جي هوندئي. توهان جي ناهي سڌي ڳالهه ڪيو ناهي بس باقي وڙهو ڇو ٿا ڀلا. ۾ سکر هلون وري يار ماڻهن کي ڪاڏي آيو آهيان ڇڙي آيو آهيان ڇا؟ گرمي نه مان ته ائين ويٺو هل ڀا اٿي. مان ائين ويٺو هوم تو وٽ سگريٽ آهي نه؟ نه معنيٰ تريا ماڻهو سڃاڻين ٿا سڃو. ها ڇو مان هتي ميان ڳوٺ مڇور آهيان يا ته سڃاڻيندو آهيان مان کي چڱي طرح. معنيٰ سڃي ۾ مشهور آهيان معنيٰ. نه ڇو دوست آهي منهنجو. ڪلهه ٿوري ڳالهه تي ڪاوڙجي آياسين هاڻي انهيء ڪري چڙيو بيٺو آهيان. جهٽ کان پوء وري ڀاڪر پائيندو. مان به نٿو لفٽ ڪرايانس حالي مر جا پاڻ علاج ڪري. هٿ ملائي. نه هتان ته نوان هو هٿ ڇو ملائيندو. ابا جان ڇڏيندي يا سڀاڻي الله ڪري سوير ئي چاهي 8 بجي کان اڳ مان وٽ پڄي ريڙهي ساڻ هجي مٺي ڍوئڻي آ گهر ها مان هلان ٿو. آهي خير تون خدا جي مار مان ريڙهي ڍويان مان تو ريڙهي نه ڪندو. مزور نه ڪندو؟ اڙي نه آهيان مزور. پوء ريڙهي جو پيو آ. مان کي پنهنجي موبائل جي شاپ مان ريڙهي کائيندو. باهه لڳي مان چيو مزوري ڪندي آ تڏهن اتي مٺي ڍوئڻي هئي. هل هل هل. پوء مان ڏسان ٿو ٻيو مزور. نه ڏيندومانء مان تاريخ ڦل ڏيندومانء. بابا مان هي هٿ ٻڌان. ڇو؟ خدا کي من تون هتي ويهه مان وڃان شڪارپور. ها مزوري نه ڪندو آهيان مزوري مان. پوء وڙهي ڇو ته نه ڪرڻي آ ته اها ڳالهه ڪر نه. مٿو ئي چٽي مان ڀلا ڪو ماڻهو مٿو تنهنجو به توکي ساڙ مان ڇو چٽيندم هي ته پاڻ چٽايو ٿي هلي ڪنهن کان وار ئي ڪونه ٿي ڀا. ڊزائين آهي ڊزائين آهي موڪارو ڊزائين آهي اها ڌوڙ آ ڇا اها هڪڙو معنيٰ وڻ بيٺو آ ڄڻ بٺي تي. هل هل وڃو بابا وڃو وڃو مان سکر ويندم. هلي ڇو چڙي ٿو خالد او خالد هيڏي ته آ هي همراهه ڪير هيو؟ الائي ڇو چڙي ويو همراهه مان چيومانس مزوري ڪندي ڀڄي ويو. ماڻهن کي اچي بيزار ڪيو اٿئي. ميان ڳوٺ ۾ خوار نه ڪر، فقيران جو شهر ٿي ڪجهه سڌر به اڙي ٽائيم پاس ڪيا ماڻهن کي ٺڳيندو. ٽائيم پاس ڇا ڪيو؟ ڇا نڀاڳا ٽائيم پاس ٿو ڪرين، فضيلت آ تنهنجي. خوار ڪيو اٿئي اچي. بس هاڻي ٿڌو پاڻي پيا وڃي، شڪر الحمدلله. اهو هن بوتل پيائين، شڪل به ڀلي. خالد به ڪاڙجي ويو آهي ڇو؟ وڃون ڀاء.